خاص کي مت ڏيندو. انهن ٻن کي چيو ته هو سائين کان انٽرويو وٺن، اهو انهن جي رسالي ۾ ڏينداسين. مون کي استاد معظم اچي چيو ته آغا صاحب سان کان اسين به ڪهڙي ڇا پڇنداسين، ڇاڪاڻ ته هن سان ته لطيف ته ڳالهائڻو آهي، توهين اسان سان گڏ هجو. پوء آئون ويٺو هوس، ماني کاڌي هتي، پوء ڪچهري اسان شروع ڪئي ته مون آغا صاحب جن کان پڇيو ته سائين ڪهڙي سر تي ڪچهري ڪيون؟ چيائون جنهن تي ڳالهايو. مون کي سر ڏهر ڏاڍو وڻندو آهي. مون چيو سائين ڀلا ڏهر تي ڪچهري ڪريون؟ چيائون نه. هاڻ پوء مون کي ياد ڪونهي ڪهڙي سر تي ڪچهري ڪئي آهي، پر پوء اها خاطري آهي ته سورمي هوندي آهي، سورمي آهي ۽ ٿي سگهي ٿو اها سورٺ هجي. سورٺ سڀني سورمين ۾ منفرد آهي. منفرد هيئن ته شاهه صاحب جن نه سورٺ سان ڳالهايو آهي نه کيس ڳالهائڻ ڏنو آهي. گونگي ڪانهي. سورٺ جو هڪڙو پهريون بيت اڪثر منهنجي خيال ۾ سڀني رسالن ۾ آهي. الله جي آس ڪري هليو هيانء، چارڻ ٻڌا چنگ کي جهوڙا ۽ جھائين، ڏولي راء ڏياچ جي ڏوران ڏٺائين، وينتي واحد در تي وير ڪيائين، سٻاجها سائين راء ريجائين راڄ سين. هڪڙو بيت آهي، ساري رات صاحب کي ڳڙ ڀر ڳايائين، اٺس ماڻڪ مينهن جيئن هٿ نه ڇٽائين، تي لائق لڌائين، جيئن هو ميراثي مڱڻو. سورٺ موئي سک ٿيو، خيما کنيا کنگار. نه ڪو راڳ نه روپ ڪو، نه ڪا تند تنوار. تنهان پوء مڱڻهار، ڏنو سر ڏياچ کي. سورٺ موئي سک ٿيو، ڪرڻ جهيڙو هو ئي سورٺ تي. جيڪڏهن سورٺ نه مري ته جهيڙو ته پوء پيو هلي. سورٺ سک جو خيما کن، نه ڪو راڳ نه روپ ڪو، نه ڪا تند تنوار. اهو ڇاڪاڻ ته جيڏي مهل ٻيجل کي سر مليو ته هن سرندو انهي مهل ڀڳو. انهي جي لاء ته نڪي هي هوندو نڪي وري ڪنهن ٻئي جو سر ويندو. سورٺ موئي سک ٿيو، خيما کنيا کنگهار، نه ڪو راڄ نه روپ ڪو، نه ڪا تند تنوار، تيان پوء مڱڻهار، ڏنو سر ڏياچ، ڪي ٿو ڏي؟ سر هن کي مليو، هي کڻي گجرات روانو ٿيو. اتي انيراء وٽ جيڏي مهل پهتو، انهي جو هن کي ڏٺو، انهي پري کان هن کي گهٽ وڌ ڳالهائي، هن کي چيائين ته ههڙي سخي جا تون ڪونه مڙين، منهنجي لاء مون سان تون ڪهڙي چڱائي ڪندين؟ آهين مارائڻ جهڙو، پر جيئن ته مون توکي اهو ڪم چيو هو، تو منهنجي ڪري اهو ڪيو آهي، تنهن جي ڪري جيئدان ڏيئين ٿو، پر وري منهنجي ملڪ ۾ آئون توکي نه ڏسان. هي وري ساڳيو سر کڻي واپس جوناڳڙهه آيو. اتي هن جي ڌڙ کي چکياري چاڙهيم. سورٺ ستي ٿي. باجا مچ ته ڪونهي پر ٽانڊا آهن. هن ڏٺو ته هن جو ڪم ٿئي پيو. سر سوڌو پاڻ ان ۾ ڪپ ڏنو. هي به هنن سان ئي گڏ پورو نه ڪو راڳ نه روپ ڪو نه ڪا تت تيان پوء منڱڻهار سر ڏنو سر ڏيا. سنڌ پيو هاڻي ٻه ڇو ٿو بڻي؟ تاريخ آهي، جاگرافي آهي. سنڌ جي سڪار جي اهڙي حالت آهي جو پاڻ ائين چئون ته ريڏ ٿيون پرجن ٿيون. ڏکيا هلي آهي. جڏهن ڍاڳي ڍور پئي وهن ٻليار ۾، تڏهن تازڙين طور هو جسودن سين. اڏي خوشحالي آهي. ۽ پوء ڇا ٿيو؟ ٻيا رخ مٽايو. واڙ وهڻ ختم ٿي ويا، پوء نيٺ ماڻهن کي نه ٿيو آهي. سچ کي سڪو ڍور، ڪنڌيء اک ڦلاري آ، جونگن ڇڏيو زور، سر سڪو سونگهي گيا. ٽيڪس وٺڻ وارو سونگهي ٽيڪس وٺڻ وارو هاڻي هتي آهي ته ڪجهه ڪونه، اتي باقي ويهي ڪري ڇا ڪري؟ سڪي ڍور گهڻيون ٿيو، ڪنڌي ڏنو ڪائو، پاڻي پٽيل ۾ اڄ نه آيو. واه واه سائين واه واه. ماڻهن ميڙائو ڪهين ڪهين ڀيڻيء تنهن پٽيل پٽيل ڍور ترائي جي پٽيل تو ۾ پور اڳيون آهه نه آپ جو سڪي ڪهڙي سور پيئي واري وچ ۾. ۽ خوشحالي جي جيڪا آهي سا اها آهي، ڪير ڪريندي ريس آيل سنگهارن سين. سنگهار اهي جن وٽ سوين مينهون، سوين ڍڳيون، انهي حساب سان اکڙيون، رڍون، پٺيون، پر سوين جي بدران هڪڙو ڏينهن خميس جو جيڪو آهي، انهي جي جيڪا ڏوهاري ٿيندي هئي، انهي ۾ هو مانڌاڻي وجهي ولوڙڻ، مکڻ ڪڍڻ، گيهه ڪري وڪڻڻ، اهو هن تان معاف هو. هنن وٽ اهو خيرات ڪندا ها، پاڻ پيئندا ها، ٻين کي پياريندا ها. ڪير ڪريندي ريس، آيل سنگهارن سين، جني جي خميس وايون ماري ڏيون. هو خميس جي ڏينهن جو کير جيڪو آهي، سو ائين ئي پاڻ ٻين کي پياري ورهائي ڇڏيندا ها. انهي ۾ منڌي مور نه مچ. مندي ڪانه پوندي هئي. انهيء جوء ۾ ڪو ماڻهو وڃي ۽ پاڻي جو وٽو ته پيار ته ان کي پاڻي جو وٽو ڪونه ملندو، لسي ملندي، کير ملندو ۽ اهو اهڙو ڀريل هوندو جو شاعر بيدل پٽي تڪون پوڻ. ڀلا ڀاڻ هٿن ۾. واه واه. پٽ ٽڪو ڦڙا. واه. کنيو پيو اچي هٿ تي ائين ائين ڦڙا پٽي ٿو پٽي ٽڪو ڀلا ڀاڻ ڀاڻ وٽا وٽا تاثرا. واه. جن ۾ خاص طور تي اٺيون انهن ۾ ٻهندا آهن. واه. بيٺي به وڏا تاثرا آهي. واه. پٽي ٽڪو پون ڀلا ڀاڻ حسن ۾. نيڻ منهنجا رون ساريو سنگهارن تون لڏي ويا آهين مال ڪاهي ٻئي پاسي ويا آهين. بس مون کي ايترو ئي چوڻو. واه سائين واه.